چپ مبارڪ چريا، گفتگو شروع ڪيائون. ڪن متوجه ٿيا. سائين فرمائن ٿا، اني رأيت البارحة عجبا، اي منهنجا صحابيؤ! گذريل رات، هي جيڪا رات گذري وئي، مون عجب منظر ڏٺا آهن. عجيب منظر ڏٺا آهن. سهڻا ڪجهه اسان کي به ٻڌايو جيڪي توهان منظر ڏٺا آهن. لڄپال نبي ڪجهه اسان کي به سڻايو. سائين فرمائن ٿا، ٻڌو ته ٻڌايانو، اڄ رات رأيت رجلا من امتي جاءه ملڪ الموت، اڄ رات مان ڏٺو ته هڪڙو منهنجو امتي پيو هيئن ڏسان، انهي وٽ موت جو ملائڪ آيو، ليقبض روحه، تان ته ان جو روح قبض ڪري، ساهه ڪڍي، ملائڪ عزرائيل ان جو ساهه ڪڍڻ جي لاء آيو، فجاءه بره بوالديه فرد عنه. ملائڪ عزرائيل ان جو ساهه ڪڍڻ آيو، پر اهو ماڻهو پنهنجي ابي امڙ سان ڏاڍي خدمت ڪندو هو. پيء ماء سان نيڪي ڪندو هو، ابي امان سان چڱائي ڪندو هيو، ابي امڙ جي خدمت ڪندو هيو، انهن کي زورڙا ڏي، انهن کي خدمت چاڪري ڪري، ڪپڙا وٺي اچين، پوڙهو آ، ابو آ، ڪيڏي مهل ميوو وٺي اچي، ڪيڏي مهل انهن کي بکار آهن ته مانڙي کارائي، اڃار آهن پاڻي پياري. پيء ماء جي وڏي خدمت ڪندو هيو. جيڏي مهل ڏسان پيو عزرائيل ساهه ڪڍڻ آيس، پر جيڪو پيء ماء سان چڱائي ڪندو هيو، اها پيء ماء جي چڱائي جو آئي ته عزرائيل کي چيائين، موٽ عزرائيل موٽ، هن کي مرڻ ڪونه ڏيندس، هي پنهنجي پيء ماء سان چڱائي ڪرڻ وارو آ. موت ڪڏهن موٽندو ناهي، عزرائيل ڪڏهن واپس نه ورندو آ، پر پيء ماء جي چڱائي، پيء ماء سان احسان، اهو عمل جو آيو ته موت کي موٽائي ڇڏيائين، زندگي وڌي ويس. پٽ آهي نه عجب جهڙي ڳالهه. سمجهه والي ڪونه سمجهه. قرآن ٿو فرمائي اذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون، هر ماڻهو جو موت مقرر آ، جڏهن موت اچي ويو ته هڪڙو سيڪنڊ نه اڳتي نه پوئتي. سيڪنڊ جو فرق نه ٿيندو. موت آيو، هل بابا توکي هاڻي رهڻو ناهي. سيڪنڊ جي به مهلت نه ملندي. رڙ ڪري چوندو عزرائيل ٿورو موٽ، فاصدق واڪن من الصالحين، مون کي مهلت ڏي مان صدقا ڪيان، خيراتون ڪيان، صالحن منجهان وڃي بڻجان. عزرائيل چوندو هڪ سيڪنڊ جي به مهلت نه ملندي. جڏهن آيو ته موٽڻو ناهي. در تان سردار جو قاصد موٽي سگهي ٿو، صوبيدار جو قاصد موٽي سگهي ٿو، پر واحد القهار جو قاصد عزرائيل موٽڻو ناهي. سائين فرمائن ٿا، پر عملن ۾ هڪڙو عمل اهڙو آ، جيڪو اهو عمل ڪري، انهي جو موت آيل به موٽي ويندو، ان جي زندگي کي رب وڌائي ڇڏي ٿو، جيڪو پنهنجي ابي ۽ امڙ سان احسان ڪندو آ، پيء ماء جي خدمت ڪندو آ، ڪراڙپ ۾ انهن جو سهارو ٿيندو آ، پيري ۾ انهن جي مدد ڪندو آ. بابا هاڻي تو ڪم سڄي زندگي ڪيا، هاڻي تون کٽ تي ويٺو هج. مون کي رب بازو ڏنا آهن نه، مان ڪمائي توکي کارائيندس. آهي ڪو اهڙو نوجوان جيڪو پيء کي چئي ته بابا تو سڄي زندگي لوڙيو لوچيو آ، مون کي کارايو آ، هاڻي تون ويهه، مان توکي ڪمائي کارائيندس. گهڻا ماڻهو پيء تي ڪاوڙيا ويٺا آهن، مون کي ٻني ڪيون نهين ڏيندا، ميڪون هي ڍڳي ڪيون نهين ڏيندا. ڀئي هينئر توکي پالي، نپائي، پرڻائي، جوان ڪيائين، اولادي ٿي، هاڻي تون پيء کي ڪماء يا اڃا به انهي جي ملڪيت ۾ اکيون ويٺو هئين. مري وڃي پوء تون ملڪيت شريعت ورهائي ڏيندي، پٽ کي ڪيترو، ڌيء کي ڪيترو، موت کان پوء ورثو ملندو آهي. جيري پيء کي به زير بار ڪرڻ، زبردستي انهي کان ملڪيت ورهائي وٺڻ، اهو حياء ناهي، اهو ادب ناهي. او ادا! جيڪڏهن توکي عقل آهي ته پنهنجي پيء ماء کي تون ڪمائي کاراء، تون انهن جي خدمت ڪر، اهو اهڙو عمل آ جو تنهنجي زندگي کي وڌائي ڇڏيندو. آيل مصيبتون ته ٽري وينديون پر آيل موت به ٽري ويندو.